Donc voilà, là je vais continuer à dériver des continents. مثل ما شايفين في عندي 5 âges. أول شيء كان عندي البونجي هي عبارة صار في عندي هالفينومين إنه الديريفي دي كونتينيون صاروا يتباعدوا عن بعض البعض مش d'un seul coup. أخذوا كذا مليون d'années مثل ما شايفين depuis 225 millions d'années, depuis 200 millions d'années, depuis 135 millions d'années, depuis 65 millions d'années وجusqu'à aujourd'hui. إذا أول âge هو بيسموه البريميوم، ثاني âge هو التريازيك، troisième âge هو بيسموه الجيراسيك العصر الجيراسيك، quatrième هو الكريتاسي وaujourd'hui. إذا البونجيا بالإنجليش بونجي كانت عبارة عن دي جراند كونتينون وهي لورازي والغوندوانا. لورازي بتحتوي على آسيا، الأوروب والأمريك دي نور. الغوندوانا بتحتوي على أفريق، الأمريك دي سيد، وبتحتوي على الأركتيك وأستراليا. Donc, l'illustration montre différentes étapes de dislocation. هي عملتها إنه السلخ أو تباعد هالميجا كونتينون أو هالسوبر كونتينون اسمها لا بونجي entouré d'un océan. هذا الأوسيان اللي عندي إياه اللي اسمه البونتاليزي à travers l'âge géologique depuis moins de 125 millions d'années jusqu'à aujourd'hui. من العصر البريميون jusqu'à aujourd'hui اللي مرقنا باليازيك والجيراسيك والكريتاسي. دابور اون دي جراند كونتينون حكيت عنه هي لورازي. شو بتحتوي لورازي؟ مثل ما حكيت بتحتوي على الازي، الاوروب والامريكا دي نور، والغوندوانا بتحتوي على الافريق، الامريك دي سود، وبتحتوي على الاركتيك وجزء من استراليا. هل دي جراند كونتينون هي الغوندوانا واللورازي سيباري بار لا مير اسمه التيتيس. اذا في عندي بحر مثل ما شايفينه هي هون اسمه هذا التيتيس هو المير دي سي. puis en plus petits continents بعدين بلشوا يتفرقوا للكونتينون اللي نعرفهم مثل آسيا، الأوروب، الأمريك دي نور، الأمريك دي سود، الأفريق، أستراليا etc. Voilà. Donc là, je vais commencer par la théorie. هي اسمها التيوري تبعت التكتونيك des plaques. إذا هي théorie scientifique planétaire. Unificatrice qui propose que les déformations de la lithosphère sont reliées aux forces internes de la Terre. إذا في عندي force مرتبطة بالinterne de la Terre. شو هي دي الفورس؟ في عندي different types de force. أو بتكون convergent أو divergent أو transformant. بعدين راح نشوف شو قصدي convergent، شو قصدي divergent، وشو قصدي بtransformant. إذا la force interne de la Terre que ces déformations se traduisent par le découpage بقلب الليتوسفير en certain nombre de plaques rigides qui bougent les unes par rapport aux autres أو بيعملوا جليس على البارتي اللي اسمها الاستينوسفير. وهي الاستينوسفير هي موجودة بالبارتي السوبيريور تبعت المونتو سوبيريور. واضح؟ إذا هالتيوري تبعت التكتونيك دي بلاك مثل ما حكيت هي تيوري qui propose que la déformation de la lithosphère sont en rapport avec des soulignes de convection dont les manteaux plastiques. الكومبوزيشن هي بلاستيك مثل ما قلت لكم هي سيمي فلويد وسيمي سوليد اسمها الاستينوسفير الموجوده بالبارتي سوبيريور تبعت المونتو سوبيريور. السيليل كونفكتيف مثل ما شايفينها هذه السيليل الكونفكتيف اللي عندي اياها الكونفكسيون sont engendrés par un flux de chaleur par un flux de chaleur مثل ما شايفينها dû à la désintégration de radioactivité de certains éléments chimiques. هذه بتعطيني الماجما او الماجما تتحول تطلع على السيرفاس دي لا تير وتعطيني اللاف. اوكي مثل ما شايفين ده الكريت ده عباره عن فولكان. هذه الزون دو سبدكسيون. شو معنات السبدكسيون؟ راح نشوف بعدين شو معنات الزون دو سبدكسيون. اوكي ومثل ما شايفين هذه السيليل دي كونفكتيف اللي عندي. الديفورماسيون se traduisent par les mouvements بقلب شو؟ بقلب الليتوسفير. إذا les géologues distinguent في عندي 12 grandes plaques. مش عندي البلاك تكتونيك، في عندي 12 grandes plaques autour du monde et de nombreuses microplaques. إذا عندي en gros عندي 12 grandes plaques وبقلبهم في عندي microplaques 8 à 20 selon les critères utilisés pour définir les limites. هالبلاك بيعملوا qui bougent بشكل long entre 1 et 10 cm بالannée. Donc, la croûte est formée et détruite au niveau des frontières des plaques. إذن
هون نحكي عن مثل شيء ريلاسيون كونترانت اون فونكسيون دي ديفورماسيون. شيء الكونترانت اللي بتتعرض له التير؟ عندي تمبيراتور عالي، بريسيون عالي، ودونسيتي عالي، وحسب الكومباكسيون بتتعرض له طبقات الصخور اللي عندي اياهم. فعندي ثلاث انواع من الديفورماسيون. اول تيب دي ديفورماسيون بسموه ديفورماسيون الاستيك. هون بيكون فليكسيبل مثل الريسور. اذا انا بشد الريسور بتركه بيعمل امورتي، ما بيرجع لمحله. اذا شديته اكثر من الليميت تبعت الالاستيسيتي اللي عنده بيعمل ديفورماسيون بلاستيك، هون ببطل يرجع لمحله لانه غيرت الموجود الاستيسيتي اللي عنده. واذا بشده كثير بيعمل كولابس او بيعمل اندوماجمون او بيعمل ريبتير. نفس الشيء الفرونتير انتر بلاك بيدخلوا اول ببارتيه بهذه اللحظه عم بيعملوا ديفورماسيون الاستيك، عم بيتحركوا. اذا البلاك بوش، اذا ديفورماسيون الاستيك. بعد ما فيش عندي ديفورماسيون، اذا تخطت الليميت تبعت الالاستيسيتي بتفوت بديفورماسيون بلاستيك، بصير في بقلبها مثل ديفو، بيسموه ديفورماسيون. بس تتخطى الليميت تبعت الديفورماسيون بلاستيك او بلاستيسيتي بتعمل ريبير، وهون بصير في عندي ديكلونشمون لا سيسم او لا فولكان او لا ديفورماسيون او لا فورماسيون دي غران شان دي مونتاج. واضح؟ اذا quand ces plaques bougent, elles provoquent souvent des changements à la surface. وين السيرفاس؟ surface de la terre. au niveau de l'air frontière حسب الفرونتير اللي عندي اياهم، qui affecte la vie. بدها بتاثر على الفي، على الانفراستركتور، على الفي دو جون كي ابيتو بروش هذه على الفرونتير. يعني مثل السياسه، مثل الهزات الارضيه عاده بتصير بالدول كيف بتاثر حسب المانيتيود اللي عندها. اذا هول هن 12 جراند بلاك مثل ما شايفين. عندي بلاك، هيدي البلاك نور امريكان، عندي البلاك ايرازيتيك، هيدي هي ميلانج بين اوروب واسيا. هيدي البلاك نور امريكان، البلاك تبعت الباسيفيك الاطلسي، البلاك استرولو انديان، استرالي انديان، البلاك افريكان، البلاك سيد امريكان، والبلاك انتركتيك. وفي عندي كذا بلاك هم موجودين. اذا هول بشكل عام البلاك الموجودين بالقطور بالعالم. مثل ما قال هول 12 جراند بلاك. في عندي ميكرو بلاك entre 8 et 20 حسب الكريتير اللي عندي اياهم بنعمل لهم ديفين. إذا هالفرونتير دي بلاك تكتونيك ديفينيس 3 تيب دي فرونتير. عندي فرونتير دي ديفيرجونت، عندي فرونتير دي كونفيرجونت، وعندي فرونتير دي ترانسفورمون. ديفيرجونت مثل ما شايفين بالفيجير هي عباره عن الوانيمون دي بلاك مثل شكل تونسيون. اذا عندي دي سونس بيكونوا اوبوزي. اذا هذه الفيجير بيسموها الفرونتير دي ديفيرجونت. الشيما 2 او الشيما بي هي فرونتير دي كونفيرجونت. لاحظوا في عندي دي بلاك qui s'approchent les unes par rapport aux autres. في واحد qui s'enfonce وواحد qui flotte. هذا الفينومين دي سيدكسيون. السيدكسيون هو عباره عن دي كروت، واحده كونتيننتال واحده اوسينيك. عندي دي تيب دي كروت مثل ما شفنا، كروت كونتيننتال وكروت اوسينيك. الكروت كونتيننتال الدونسيتي هي فابل، هي 2.73، اما الاوسينيك هي 3.2. فاذا هون اي اتقل اوسينيك. فاذا اي بده ينزل تحت اذا قربوا على بعضهم، اذا راح لاحظ انه الكروت اوسينيك كي سونفونس بتغرق وبتدفش، والكروت كونتيننتال بتطلع فوق بيسموها الفينومين دي سبدكسيون. الفرونتير دي ترانسفورمانت لاحظوا بالفيجور سي او بالشيما سي، شيما 3. اذا عندي دي بلاك بوج بشكل لاترالمون لين كونتر لوتر qui glissent les unes par rapport aux autres بسens opposé. اذا عندي 3 تيب دي فرونتير. فرونتير دي ديفيرجونت هي عباره عن دي بلاك qui s'éloignent les unes par rapport aux autres او بيسموها الفرونتير دي تونسيون. الفرونتير دي كومبريسيون او كونفيرجونت هي عباره عن رابروشمون دي بلاك. اوكي. وفي عندي الفرونتير دي ترانسفورمانت. الفرونتير دي ترانسفورمانت اذا مثل ما شايفين الفرونتير دي ترانسفورمانت عندي لي دي بلاك بوج لاترالمون لين كونتر لوتر. اذا هن 3 تيب دي فرونتير اللي عندي اياهم، الفرونتير دي ديفيرجونت، الفرونتير دي كونفيرجونت، والفرونتير دي ترانسفورمانت. كل وحده ممكن تعطيني كونسيكونس. ممكن يكون عندي سيسم، فولكان، ديفورماسيون دي جران شان دي مونتاني، او فورماسيون دي جران شان دي مونتاني، او ديفورماسيون بالروش اللي عندي. اذا هن الفرونتير تبعت البلاك تكتونيك. اذا راح بلش بالفرونتير دي ديفيرجونت. اذا مثل ما شايفين هذه الفرونتير دي ديفيرجونت هي فرونتير entre deux plaques qui s'éloignent مثل ما شفنا les unes par rapport aux autres avec une formation d'une nouvelle croûte entre les deux.
إذا هالكونسنتراسيون دي شالير اللي شايفينها هون، شايفينها هذه اللي هون، هذه السيلي دي كونفكسيون بالاسترونوسفير كانت التمبراتير ابري 1500 ديجري سلسيوس. هون صار في عندي الماجما طلعت وشكلت عندي كريت. إذا هذه accumulation de chaleur fission partielle. إذا concentration de chaleur conduit à une fusion partielle des manteaux qui produit des magmas. الماجما بعدين تطلع على السيرفاس بصير اسمها لافا. إذا هالسي دي كونفكسيون produit dans la lithosphère des forces de tension, les frontières du divergent, qui se traduisent par des failles d'effondrement et des fractures ouvertes بيسموها rift، يعني عبارة عن fissures أو تصدعات أو كسوف، et qui font que des plaques sont entraînées de part et d'autre de la frontière du divergent. La frontière du divergent peut être observée au fond des océans، إذا بقعر الأوسيان بيسموها dorsale أو les crêtes médio-océaniques. Entre ces deux plaques divergentes, l'arrivée des magmas، الماجما اللي بتيجي من تحت créer des nouvelles lithosphères océaniques. نعم بتصير بقلب شو؟ بقلب الأوسيان. Des rides se forment avec la création constante de nouvelles croûtes, donc c'est ainsi que s'érigent les crêtes médio-océaniques. Donc voilà, إذا مثل ما شفنا عندي هون بالفرونتير ديفيرجنت، اذا شايفين الفورس اللي عندي اياها هي فورس دي تونسيون بيسموها الفورس دو ديفيرجنت. عندي دي بلاك كي سيلوان لي زين بارابور اوز اوت. صار في عندي اكيميلاسيون دي شالار دي فيزيون بارسيال بقلب الاستروسفير بالبارتي سوبيريور تبعت المونطو سوبيريور. اذا اكيميلاسيون دي شالار هي عباره عن ماجما، الماجما تحولت لافا وخلقت عندي نوفيل ليتوسفير اوسي. اوكي. دونك هالفرونتات ديفيرجنت مثل ما شايفين عندي شيما ا شيما بي شيما سي شيما دي. لاحظوا عندي ديفورماسيون، لاحظين هالدي فلاش اللي عندي اياها عم تعمل فورس دي ديفيرجنت او بتعمل فورس دي تونسيون. صار في عندي ريفت، الريفت هو عباره عن صدع. بعدين صار في عندي كل ما عم بيبعدوا عن بعض كل ما عم بيصير في عندي نوع من الاكسبونسيون، عم بتتكون عندي مير بشكل لينيير، وبعدين عم بيصير في عندي كريت ميديو اوسيل. إذا une frontière divergente peut être également observée sur les continents dans les zones de rifting مثل ما شايفين هون بالكونتيننتال، وممكن تصير بقلب شو؟ بقلب الاوسيان. الريفتنج est le processus par lequel un continent se divise pour former une nouvelle limite divergente poussant les continents à se fissurer et se briser. إذا une nouvelle dorsale médio-océanique se forme ensuite et l'expansion du fond de la mer commence. إذا بيعطيني هون الإتاب، الإتاب A، إتاب B، إتاب C، إتاب. إذا دي فورس دي تونسيون بيسموها frontière de tension أو بيسموها force de tension أو force divergente أو frontière de divergente quand des plaques qui s'éloignent les unes par rapport aux autres. بعكس الكompression أو الconvergence qui s'approchent les unes par rapport aux autres، بعكس الtransformante qui glisse latéralement. Donc voilà. إذا هون عندي اكزامبل على الفرونتير دي ديفيرجنت بالاوسيان وبالكونتيننتال. بالاوسيان عندي هون الدورسال بقلب الاطلنطيك، إذا هذا هون الاطلنطيك المحيط الاطلسي، اوكي. وعندي هون على الكونتيننتال زون دو ريف افريكا، الصدع الافريقي، اوكي. إذا هذا اكزامبل على الفرونتير دو ديفيرجنت مثل ما شايفين. Donc, la prochaine présentation, je vais commencer par la frontière des convergentes. Je vais la frontière des convergentes qui est عندي des plaques qui s'approchent les unes par rapport aux autres. وفي عندي كذا تيب بقلبه أو بيكونوا homogènes. الريزلتات مثل ما شايفين سي فولكان شان دي مونتان دي فورماسيون. وفي عندي 3 تيب أو بيكونوا homogènes أوسيان مع أوسيان، يعني كروت أوسيانيك مع أوسيانيك، أو بتكون hétérogène continental مع اوسيان. اذا اوسيان مع اوسيان في عندي اكزامبل فماز كثير مشهور هي الفوز دي ماريانا الموجوده بالاوسيان الباسيفيك، بالمحيط الهادئ، وبتوصل تقريبا الفوز دي ماريانا لبروفوندير تقريبا موا 11 كيلومتر بحكي كبروفوندير. اذا هوموجين مثل ما حكيت اوسيان مع اوسيان، hétérogène continental مع اوسيان، وعندي اوسيان هوموجين كمان continental مع continental. هلا رح شوفهم
بروشان بريزونتاسيون بالاكسكلود ان شاء الله. اذا نهار الجمعه راح اطلع معكم سيونس زوم سي فيكسي 10 تقروا هول الاشياء، واي طالب او طالبه عندها كيستيون فيها تحضر الاسئله لنهار الجمعه زوم عندنا على الساعه 10. يعطيكم الف عافيه وموفقين جميعا. Donc, bonjour tout le monde. Là, je vais commencer par expliquer les deuxième type de frontières, هي les frontières déconvergentes. إذا les frontières déconvergentes هي عبارة عن l'accroissement de la surface des océans sera compensé par la destruction de la lithosphère aux frontières déconvergentes. إذا convergente هي عبارة عن des plaques tectoniques qui s'approchent les unes par rapport aux autres. بنسميها كمان frontières de compression. الفينومين اللي بيصير هو بار سبدكسيون. شو هاد سبدكسيون؟ اذا عباره عن دي كروت، عندي كروت كونتيننتال وعندي كروت اوسينيك، اذا الدونسيتي تبعت الكروت اوسينيك هي اكبر من الدونسيتي تبعت الكروت كونتيننتال، اذا بيقربوا على بعض وبيعملوا عمليه الفرونتير دي كونفرجنت او الفرونتير دي كومبريسيون، بنلاحظ انه الكروت تبعت الاوسينيك كي سونفونس بتغرق، والكروت تبعت الكونتيننتال كي فلوت على سيرفاس. اذا la frontière de convergence se trouve là où des plaques se rapprochent l'une de l'autre, selon la densité de ces plaques, l'une des deux peut glisser sous l'autre ou elles peuvent s'écraser l'une contre l'autre. La destruction des plaques s'est fait dans l'asténosphère. L'asténosphère est la partie supérieure du manteau supérieur par l'enfoncement d'une plaque sous une autre. إذا في عندي plaque تعمل enfoncement بدها تغرق أو plaque qui flotte على التاني. Et par la destruction de la portion de la plaque enfoncée dans l'asténosphère، يعني بالبارتي supérieure تبعت المونتو supérieur. إذا هالريزلتا اللي بتصير على الفرونتير دي كونفرجنت، عندي السيسم هي ترومبليمون دي تير الهزات الأرضية، الفولكان، البراكين، الشين دي مونتاني مثل الهيمالايا، وعندي اعلى صميم موجود بالعالم هي بالمونتاين دي هيمالايا اللي اسمها الايفرست، تقريبا بيجي الالتيتيود تقريبا 8105 متر. وعندي ديفورماسيون بالكروت ترستر او ديفورماسيون بتصير بالكروت اوسينيك. اذا ديفيرونس سيلون لا ناتور دي بلاك ممكن تكون اوسينيك مع اوسينيك، اوسينيك مع كونتيننتال، او كونتيننتال مع كونتيننتال، بيعملوا عمليه الكونفرجنس، بيعملوا عمليه الكوليزيون او عمليه الكومبرسيون. إذا les frontières de convergence peuvent être classées en trois types. إذا عندي un premier type de collision، عندي des second type de collision، عندي troisième type de collision. أول type de collision هو عبارة عن convergente بين ليتوسفير أوسينيك مع ليتوسفير أوسينيك. deuxième type de collision هي ليتوسفير أوسينيك مع ليتوسفير كونتيننتال بيسموه hétérogène. وتروازيام type de collision بيسموه homogène ليتوسفير كونتيننتال مع ليتوسفير كونتيننتال. إذا رح بلش بأول type de collision هو الكونفرجنت entre deux plaques اوسينيك. إذا هذه عادة بتصير ريزيد de la convergence entre des plaques اوسينيك مثل ما شايفين عندي اياها هون، اوكي؟ إذا كروت اوسينيك مع كروت اوسينيك. Dans ce genre de collision, une des plaques la plus dense، عندها densité أعلى، généralement la plus vieille بتكون أقدم، s'enfonce بتغرق sous l'autre pour former une zone de subduction. اوكي؟ مش بس الزون دي سبدكسيون بتصير بين الكروت اوسينيك والكروت كونتيننتال، كمان بتصير بين الكروت اوسينيك مع الكروت اوسينيك. عندها دونسيتي الاعلى qui s'enfonce وعندها densité extrême qui flotte. Elle se produit un phénomène de diffusion partielle de la plaque engloutie. Donc les magmas résultantes liquides moins denses que les milieux ambiants, les milieux extérieurs يعني، montent vers la surface. مثل ما شايفين عندي هذه الماغما qui monte vers la surface. Une grande partie de ces magmas الموجودين هون reste emprisonnée، بتضلها محبوسة بقلب dans la lithosphère، mais une partie est expulsée à la surface، تطلع على السيرفاس produisant des volcans مثل ما شايفين sous forme de quoi؟ d'une série d'îles volcaniques بيسموها الارك insulaire volcanique. Sur les planchers océaniques مثل ما شايفين عندي اياها هون. Des bons exemples de cette situation se trouvent dans le Pacifique Ouest avec les grandes fosses des Mariana. إذا عندي exemple كثير موجود هو اللي بيسموها الفوس دي ماريانا الموجود وين؟ بالباسيفيك Ouest. إذا هذا بشكل عام الكونفرجنس entre des plaques océaniques.
إذا مثل ما شايفين هالفوز دي ماريانا هي موجودة بالأوسيان باسيفيك et créée par عملية الفينومين دي سبدكسيون هي عملية الكونفرجنس بين دي بلاك أوسينيك وأوسينيك اللي عندها دونسيتي أعلى كي سونفونس وعندها دونسيتي أخف كي فلوت. دي بلاك باسيفيك إذا هذه البلاك الصفيحة الباسيفيك تبعت المحيط الهادئ en mouvement rapide contre la plaque philippine en mouvement plus lent. إذا في عندي بلاك عندها mouvement rapide وبلاك الفلبين عندها mouvement بطيئة. إذا الفوز دي ماريانا اللي بارتي لي بلو بروفوند دي اوسيان الباسيفيك سير تير تقريبا موجودة على بروفوندير هي موان 11 كيلو متر. إذا هي الفوز تبعت ماريانا الموجودة بالاوسيان الباسيفيك. إذا اكزامبل على فرونتير دي كونفرجنت اوسينيك مع اوسينيك. Donc, second type de collision هو بيكون ميكس بين continental مع اوسينيك. إذا هي الريزلtat de la convergence entre une plaque océanique مع une plaque continentale. Donc, dans ce type de collision, la plaque océanique qui est plus dense s'enfonce sous la plaque continentale. مثل ما شايفين هذول عملية الفينومين دي subduction. Donc, مثل ما شايفين dans ce type de convergence, la plaque océanique, une composition هي gabbro-basalte, basaltique, c'est un nom de roche. هي عبارة عن roche unée plutonique. Hein? Donc, plus dense s'enfonce sur la plaque continentale par subduction. تحت الكونتيننتال كان عندي roche هي اسمها الجرانيت. Donc, الريزلتا هي عبارة عن une chaîne de volcans مثل ما شايفين هي arc volcanique. سي لي كونتينو بهذه المرحلة اللي شفناها بالكونتينو اللي قبل كانت موجودة بالأوسيون الارك انسيلار فولكانيك. هون في عندي شان دي مونتاني هي عبارة عن شان دي فولكان موجودة بالكونتينو سميناها الارك فولكانيك. إذا هالتيب دي فرونتيير كوز أوسي لا فورماسيون دي فوس مثل ما شايفين اللي عندي إياها هون الفوس أوسي. نيجي اكزامبل على فرونتيير دي كونفرجنت بين الكونتيننتال مع الأوسينيك. إذا عندي exemple هيدي les sommets inégés familiers de la chaîne des cascades font partie du chaîne des volcans qui longueur توصل ل 1300 km qui s'étend ببلش بالنور de la Californie jusqu'au sud de la Colombie-Britannique. إذا هيدي عبارة عن chaîne des cascades des montagnes. إذا elle réside de la convergence entre les plaques océaniques اسمها جون دي فيكا والبلاك الثاني الموجودة بين بالنور أمريكا. إذا مثل ما شايفين هذه البلاك جون دي فيكا بتعمل كوليزيون. هذه اسمها بلاك اوسينيك مع البلاك كونتيننتال الموجود بالنور دي الامريك بيعملوا كوليزيون مع بعضهم البعض. اكيد بتعمل فينومين دي سيدكسيون. بنلاحظ انه البلاك جون دي فيكا كي سونفونس والبلاك نور دي الامريك كي فلوت على سيرفاس. شكل عندي شين دي كاسكاد الموجوده بتمتد بين نور دي لا كاليفورنيا جسكا السود دي لا كولومبي بريطانيك. إذا هذا إكزامبل على les frontières de convergence hétérogènes أو mixtes entre les croûtes continentales مع les croûtes océaniques. نجي للتروازيام تيب دي كوليزيون هو les croûtes continentales مع les croûtes continentales. إذا هذا implique la convergence des plaques continentales toutes les matériels مثل ما شايفين هذه الماتيريال اللي هون sédimentaires entre les plaques est comprimé ou compressé et se soulève pour former quoi? Une chaîne de montagnes où les roches sont plissées et faillées de lambeaux de la croûte océanique qui peuvent être moins coincés dans des failles. Donc, c'est la soudure, les frontières entre des plaques continentales pour nous former qu'une seule. هذا اكزامبل على الفرونتيير دي كونفرجنس كونتيننتال مع كونتيننتال. ريزلتا هي عباره عن الاليفاسيون او فورماسيون دي جران شين دي مونتاني. اكزامبل عليها هي المونتاني دي هيمالايا. اذا مثل ما شايفين اكوز دي فابل دونسيتي بقلب الليتوسفير كونتيننتال بالكروت كونتيننتال بارابور ا سيد دي لاستوسفير الموجوده بالبارتي سيبيريور تبعت المونتو سيبيريور. اوكين دي بلاك ني سونفونس لانه الدونسيتي ابيبري هي هوموجين. Donc, elle ne se produit pas des zones de séduction, ما فيش عندي زون دي سيدكسيون. بصير في عندي فورماسيون دي جران شين دي مونتاني كل شيء كومبريمي موجود كماتيريال كسيديمونتير تحت تاثير هالكونترانت تحت تاثير هالكompression تحت تاثير هالكونفرجنت بده يطلع يشكل عندي فورماسيون دي جران شين دي مونتاني. Donc, toutes les matériels c'est comprimé et se soulèvent pour participer à la formation d'une chaîne de montagneuse. L'ancienne plaque océanique se détache et coule تنزل وين على المونتو. هي مونتو supérieur l'astérosphère partie supérieure. Des lambeaux de la croûte océanique peuvent rester coincés au niveau de la soudure de ces deux plaques. إذن exemple على الفرونتير دي كونفرجنس. لاحظوا هذا l'exemple. Un exemple célèbre est la
convergence de la plaque continentale indienne avec quoi? La plaque continentale érasiatique. Érasiatique, هي mixte بين Europe وبين Asie pour former les montagnes de l'Himalaya qui abritent certaines des plus grandes montagnes du monde, y compris les monts d'Everest, au sommet d'Everest, tous à altitude إلى تقريبا 8850 متر. إذا لاحظوا هذه البلاك إيرازيان، هذه البلاك الإنديان، لاحظوا exemple سريلانكا depuis 71 millions d'années, hein, depuis 55 millions d'années, depuis 38 millions d'années, depuis 10 millions d'années. شو بنلاحظ انه سريلانكا كانت تقريبا depuis 71 مليون دانيه كانت هون. اليوم سريلانكا بتلاحظوا انه عملت عمليه الكوليزيون وفاتت مع البلاك ايرازيان. اوكي، اذا البلاك انديان عملت كوليزيون مع البلاك ايرازيان وتشكلت عندي لي جران شان دي مونتاني هن الهيمالايا واعلى سومي موجود بالعالم هي ايفرست. اوكي، اذا اهم شيء اكزامبل لي فرونتال دي كونفرجونس سي سي كونتيننتال هي عباره عن الكوليزيون اونتر البلاك كونتيننتال انديان مع البلاك كونتيننتال ايرازيتيك. ايرازيتيك حكيت هي ميكس بين اوروب واسيا. هلا نجي لاخر تيب دي فرونتير هي لي فرونتير دي ترانسفورمانت. إذا هي correspond à des grandes fractures qui affectent toute l'épaisseur de la lithosphère. On utilise plus souvent le terme des failles transformantes. Ces failles permettent d'accommoder des différences dans les vitesses de déplacement ou même des mouvements opposés entre les plaques. إذا les frontières de transformantes أو اسمها الفاilles transformantes correspondant à des grandes cassures ou fractures qui touchent toute l'épaisseur de la lithosphère. Elles se trouvent le plus souvent, mais pas excessivement dans la lithosphère océanique. Les deux plaques de part et d'autre de la faille transformante bougent l'un à côté de l'autre. Et peuvent avoir des vitesses de déplacement différentes. Dans ce type de frontière, la croûte n'est ni créée ni détruite. ما فيش عندي لا نوفيل كرياسيون ولا ديترويت، بصير في عندي نوع من الفراكتور بالنص وبتسبب عاده اكثر شيء هالفرونتير بتسبب عندي ترومبليمون دي تير او سيكس. اذا اكزامبل للفرونتير دي ترانسفورمانت لي بليس سيلابر. اذا لا فاي ان كاليفورنيا مثل ما شايفين هذه عندي في ايريان دي لا فاي اسمها سان اندريا موجوده بكاليفورنيا. est une frontière transformante où la plaque pacifique et les plaques nord-amérique glissent l'une contre de l'autre. إذا عم بيعملوا glissement مع بعضهم البعض. إذا هذه اللي هون البلاك تبعت الباسيفيك وهذه البلاك تبعت النورد بالأمريك عم بيعملوا glisse les unes par rapport aux autres mais لكن بسens opposé à des vitesses différentes. عندي اكزامبل هون إذا بتلاحظوا بطلع بالفيجير اللي عندي هون سان فرانسيسكو كانت هون عم تعمل glissement عم بتصير هون تقريبا على هذا الجولف عم بينزل لتحت تحت تاثير هذه البوج تبعت هذه الفاي. دونك هالفاي لا زون دو لا فاي دي سان اندريا située sur la côte ouest de l'États-Unis, une longueur d'environ 1300 km et dans certains endroits des dizaines de kilomètres de largeur. إذا هذا اكزامبل على الفرونتيير دي ترانسفورمانت او اسمها الفاي دي ترانسفورمانت هو اذا بدكم البوج البلاك باسيفيك مع البلاك تبعت النورد امريكا. واضح؟ نجي هلا للريسك ناتيرال. سي كوا لي ريسك ناتيرال؟ الريسك ناتيرال هو كل شيء بيعمل ميناس للاتر ايمان الموجود على هذا البلانيت اسمه التاج. مثل شو؟ مثل الفولكان، مثل ديفورماسيون للكروت تيرستر، مثل ديفورماسيون للجرانشان دي مونتاني، مثل السيسم، ترومبليمون دي تير، كل شيء له عباره عن كاتاستروف ناتيرال. دونك il a fallu des siècles de travail aux scientifiques pour comprendre les processus de base de la tectonique des plaques. يعني هي عبارة عن نظرية الأساسية تبعت الصفائح التكتونية كيف عم تتحرك الصفائح. أكيد مثل لكم في عندي ثلاث تيب ديفورماسيون إلاستيك، ديفورماسيون بلاستيك، وآخر شيء الريبتور. ديفورماسيون إلاستيك ما فيش عندي بعد ديفورماسيون بترجع لمحلها، عم بتعمل موفمون بس ما فيش عندي أي انكونفينيون. بس تفوت تقطع الليميت الاستيك بتفوت بديفورماسيون بلاستيك. هون صار في عندي ريسك انه يصير في عندي ديكلونشمون لسيسم او ريسك لديكلونشمون لفولكان او ريسك لديفورماسيون او ريسك لحيالله شيء ممكن لابن موروشيز او لجليسمون دي تيران.
فإذا plus les détails d'un montant supérieur sont compris, puis les scientifiques peuvent aider à développer des outils pour les rendre plus sûrs de vivre dans des endroits تكتونيكمون اكتيف، يعني بمناطق اللي بيصير في عندي تتحرك الصفائح بشكل اكتيف، في شيء باسيف وفي شيء اكتيف، تتحرك في مناطق بالارض. هالبلاك تكتونيك بتكون اكتيف اكثر شيء مناطق موجوده وين بشرق اسيا، منطقه الفلبين، اندونيسيا، اليابان، اوكي، بيسموها السانتور دو في، مناطق اللي بيصير فيها كثير فولكان وسيز. دونك سيجي او تروبلمون دي تير اي او كمان الفولكانكس، اذا هذه بيسموها ريسك ناتشرال. هلا معنا نفوت بالسيز.